خضدار ءَ ضلعی انتظامیہ ءِ نیمگ ءَ بک فیئر 2025 فیسٹیول برجم دارگ بوتگ۔ اے فیسٹیول کتاب وانوکیں ورناہاں ہوار زالبول ءُ مزنیں کساس ءَ بہر زرتگ۔ اے فیسٹیول سے روچ ءَ برجاہ بیتگ۔ ورناہانی گوشگ اِنت کہ اے رنگیں فیسٹیول ءَ مارا وانگ ءُ زانگ ءِ گیش موہ رسیت۔ گوستگیں روچ ءَ بلوچستان اسمبلی ءِ باسک کلثوم نیاز بلوچ ءَ اسمبلی ءَ گوشتگ کہ باسکانی پگار گیش کنگ بہ باں۔ سروزیر بلوچستان ءَ آئی ءِ پلہ مرزی ہم کتگ۔ اے درگت ءَ مہلوک ءَ گوں وش نیوز ءَ تران کنان ءَ گوشتگ کہ سرکار نیزگاری ءُ بے روزگاری ءِ واستہ گامگیج زورگ ءَ نہ اِنت، بلے وتی پگاراں گیش کنگ ءِ واستہ پکرمند اِنت۔ کراچی ءَ گوستگیں روچ ءَ ٹریفک قانون ءِ ہلاف ورزی ءِ سرا 6 کلاکانی نیام ءَ 1 کروڑ کلدار ءَ گیش آن لائن چالان کنگ بوتگ۔ اے سال ءَ کساس 10 ماہانی تہا مہلوک ءِ سرا ٹریفک قانون ءِ ہلاف ورزی ءِ سرا 97 کروڑ کلدار ءِ جرمانہ جنگ بوتگ، بلے دومی نیمگ ءَ کراچی ءِ پرشتگیں دگ روچ پہ روچ مہلوک ءِ واستہ جنجال جوڑ بوتگ اَنت۔ مہلوک ءِ نوکیں آن لائن چالان سسٹم ءِ بابت ءَ چے گوشگی؟ بچارے مئے بلیٹن ءَ۔ صحبت پور داں ڈیرہ اللہ یار مزن دگ بھنڈ ءَ بگر داں صحبت پور ءَ دگ پرشت پروش اَنت۔ دگ ءِ سرا بازیں جاہ ہم مزنیں کنڈ اَنت، چریشی ءِ سبب ءَ اے دگ ءِ سرا سفر کنگ باز مشکل اِنت۔ مہلوک ءِ گوشگ اِنت بازیں سال گوزگ ءَ پد اے دگ ءِ نوک کاری کنگ نہ بیتگ۔ اوستہ محمد ءِ گورنمنٹ بوائز مڈل اسکول حبیب کوٹ ءَ 500 ءَ گیش نودربر وانگ ءَ اَنت۔ اسکول ءِ ہیڈ ماسٹر وتی کمک وت اسکول ءِ کسانیں جیڑہاں گیش ءُ گیوار کنگ ءَ اِنت۔ اے وہد ءَ اسکول ءَ گیشیں کمرہ ءِ ضرورت اِنت۔ اسکول فعال اِنت، بلے محکمہ ءِ ذمہ واری اِنت کہ مزنیں جیڑہاں گیش ءُ گیوار بہ کن۔ گوادر ءَ لیویز فورس بلوچستان ءَ پولیس ءَ ضم کنگ ءِ ہلاف لیویز ءِ اہلکاراں زہرشانی درشان کتگ۔ زہرشانی بلال مسجد ءَ چہ بندات بوان ءَ اسسٹنٹ کمشنر آفس ءَ واتر آسر بوتگ۔ زہرشانی کنوکاں وتی لوٹانی حق ءَ نعرہ جتگ۔ تربت ءِ دمگ آپسر بلوچی بازار ءَ چہ بیگواہیں نودربر بالاچ دلوش ءِ لوگ کہول ءِ مردماں پریس کانفرنس ءَ تران کنان ءَ گوشتگ، 21 اکتوبر ءَ سیکیورٹی فورسز ءَ بالاچ دلوش لوگ ءَ چہ حراست ءَ زرتگ۔ آئی ءَ پد بالاچ ءِ ہچ ہال نیست۔ بالاچ ہشتمی جماعت ءِ نودربرے۔ اگاں بالاچ ءِ سرا کجام ہم بہتامے، گڑا آمید گس ءَ پیش کنگ بہ بیت۔ مزن وزیر شہباز شریف فیوچر انویسٹمنٹ انیشیٹیو ءِ نومی کانفرنس ءَ شرکت ءُ سعودی عرب تر ءُ تاب سرجم کنگ ءَ پد ریاض ءَ چہ اسلام آباد ءَ سر بیتگ۔ ریاض ءِ نائب گورنر شہزادہ محمد بن عبدالرحمن ءَ مزن وزیر ءَ الوداع کتگ۔ تر ءُ تاب ءِ نیام ءَ مزن وزیر شہباز شریف ءَ سعودی ولی عہد ءُ مزن وزیر شہزادہ محمد بن سلمان ءَ گوں گند ءُ نند ہم کتگ۔ پارلیمانی ذرائع ءِ ردا محمود خان اچکزئی ءِ عدلیہ ءُ افواج مخالف گشتانک اپوزیشن لیڈر ءِ گشتانک ءَ آڑوکی بوت کنت۔ اسپیکر قومی اسمبلی سردار ایاز صادق ءَ محمود اچکزئی ءِ ایوان گشتانک ءِ ریکارڈ لوٹائینتگ۔ آئین ءِ آرٹیکل 62، 63 ءِ روشنی ءَ گشتانک ءِ جائزہ زیرگ بیگ ءَ اِنت۔ تورخم تجارتی گزرگاہ دو نیمگی تجارت ءِ واستہ مروچی 18می روچے کہ بند اِنت۔ ایف آئی اے امیگریشن ءِ ردا باب دوستی گیٹ ءَ چہ ہمک روچ 4 ءَ بگر 5000 افغان باشندہ وتی ملک ءَ واتر روگ ءَ اَنت۔ تہی کارانی وزیر محسن نقوی ءَ گوشتگ، سیکیورٹی ءَ ہوار منشیات ءِ گر ءُ دار ءِ واستہ ایران ءَ گوں کمک گیش کنگ لوٹیت۔ محسن نقوی ءَ سپریم نیشنل سیکیورٹی کونسل سیکرٹری ءُ ایرانی ہم منصب ءَ گوں گند ءُ نند کتگ۔ ترجمان دفتر خارجہ ءَ غزہ ءِ تہا امن معاہدہ ءِ ہلاپ ورزی ءِ سرا اسرائیلی فوج ءِ تازہ ارشانی مذمت کنان ءَ خطہ ءِ امن ءِ واستہ سنگین خطرہ قرار داتگ۔ ترجمان ءِ ردا اے ارشانی تہا بازیں بے گناہیں شہریانی شہادت ءِ حال رسگ ءَ، ہما کہ میان استمانی قوانین ءِ ہلاف ورزی یے۔ پاکستان ءُ امریکہ ءِ نیاما تجارتی معاہدہ ءَ پد اولی بار امریکی خام تیل حب ءَ سر بوتگ۔ ریفائنری حکام ءِ نیمگ ءَ چہ شنگ کتگیں اعلامیہ ءِ ردا امریکی خام تیل ءَ چہ پریں بحری جہاز آئل ٹرمینل ءَ سر بوتگ، آئی ءِ تہا 10 لکھ بیرل خام تیل موجود اَنت۔ وزیر مملکت طلال چوہدری ءِ گوشگ اِنت کہ پی کے حکومت ءَ آئین ءِ تقاضاہانی ردا ہلگ لوٹی، کجام ہم سزا یافتہ مردم ءَ گوں شور ءُ صلاح کنگ ءِ سرا حکومتی فیصلہ آئینی وڑا درست اِنت۔ آئین پاکستان کجام انچیں مردم ءَ ہما کہ آمید گس ءَ سزا یافتہ بیت، حکومتی یا انتظامی فیصلہانی تہا بار زورگ ءِ ہچبر اجازت نہ داں۔ پاکستان ءِ نیمگ ءَ چہ میان استمانی مالیاتی فنڈ ءِ یک دگہ شرطے سرجم کنگ ءِ اہمیں پیش رفتی دیما اتکگ۔ شوگر ملز ءِ ویڈیو اینالیٹکس ءِ ردا مانیٹرنگ لازمی قرار دیگ۔ ایف بی آر ءَ گوشتگ کہ شوگر ملز بغیر مانیٹرنگ پیداوار کشت نہ کناں۔ امریکی صدر ڈونلڈ ٹرمپ ءَ فیلڈ مارشل عاصم منیر ءَ زبردست فائٹر قرار داتگ۔ مزن وزیر شہباز شریف ءُ فیلڈ مارشل باز شریں مردمے۔ آئی ءَ گوشتگ پاکستان ءَ جنگ ءِ نیام ءَ بھارت ءِ ہپت بالی گراب دور دیگ بوتگ، اے باز مزنیں گپے، پرچا کہ دوئیں ایٹمی طاقتاں۔ من ءَ یقین اِنت کہ مشرق وسطی ءَ پائیدار امن زوت قائم بیت۔ عالمی بینک ءَ پاکستان ءِ برآمدات ءِ گیشی ءِ واستہ ڈیجیٹل ایکسپورٹس ءِ پڑ ءَ بازیں موہانی نشاندہی کتگ۔ رپورٹ ءِ ردا پاکستان ءَ ڈیجیٹل سروسز ءِ بے پناہ بلے غیر کارمرز بوتگیں صلاحیت ہست اِنت۔ پاکستان کساس 5 ارب ڈالر ڈیجیٹل سروسز ءَ گوں جنوبی ایشیا ءُ بھارت ءَ پد دومی نمبر ءِ سر اِنت۔ عالمی بینک ءِ ڈیجیٹل انفراسٹرکچر، ڈیٹا گورننس گہتری ءَ چہ برآمدات ءِ گیشی ءِ سرا زور دیگ بیتگ۔ میان استمانی ماحولیاتی ادارہ ءَ لاہور ءَ مروچی دنیا ءِ آلودہ ترین شہر قرار داتگ، جبکہ کراچی پنچمی نمبر اِنت۔ میان استمانی ماحولیاتی ویب سائٹ ءِ ردا لاہور ءِ ایئر کوالٹی انڈیکس 540 ریکارڈ کنگ بوتگ۔ لاہور ءِ دمگ ساندہ ءَ اے کیو آئی 890 ءُ ظہور الہی روڈ ءَ 784 ریکارڈ بوتگ۔ ایشیائی ترقیاتی بینک ءِ جارانک ءِ ردا گرین کلائمیٹ فنڈ ءِ زر گلیشیئر ٹو فارمز منصوبہ ءِ واستہ کارمرز کنگ بیت۔ منصوبہ ءِ ردا گلیشیئرز ءَ چہ در آیوکیں آبی نظام ءَ ماحولیاتی اثرات ءَ چہ رکھگ ءِ واستہ کمک فراہم کاں۔ جارانک ءِ ردا اے پروگرام ایشیائی ترقیاتی بینک ءِ قیادت ءَ پاکستان ءَ ہوار نو ملکاں بندات کنگ بیت۔ جیکب آباد ءِ تحصیل ٹل ءِ تھانہ بی سیکشن ءِ دمگ گوٹ فتح بنگلانی ءَ دو گروپانی نیام ءَ جنگ ءُ میڑ، تیرگواری ءَ بخت علی بنگلانی بیران بیتگ۔ ویل ءَ پد پولیس ءَ لاش تحویل ءَ زیران ءَ ہژدری کاروائی ءِ واستہ ہسپتال ءَ سر کتگ۔ سروزیر سندھ مراد علی شاہ جامشورو ءِ کوہستانی دمگ ءَ گیسٹرو وبا ءَ چہ بیرانی ءِ سرا نوٹس زیران ءَ زوت ایکشن زرتگ۔ سروزیر سندھ ءِ کڈنی ءِ ردا محکمہ جان سلامتی ءُ پی ایچ I medical team اثرمندیں دمگ فیض آباد ءَ روانگ بوتگ اَنت۔ سروزیر سندھ ءَ کمشنر حیدرآباد، ڈپٹی کمشنر جامشورو ءِ نیمگ ءَ چہ ویل ءِ تفصیلی رپورٹ پیش کنگ بوتگ۔ رپورٹ ءِ ردا تنیگت ءَ 105 نادراہانی علاج سرجم بیتگ۔ وزیر دفاع خواجہ آصف ءِ گوشگ اِنت کہ ما طالبان ءَ دوبر غارانی تہا بند کنگ ءِ صلاحیت ایر کنیں۔ وتی یک بیان ءَ آئی ءَ گوشتگ کہ برادر ملکانی درخواست ءِ سرا پاکستان ءَ امن ءِ مذاکرات بندات کتگ۔ افغان حکام ءِ بیانات طالبان ءِ بدنیت سوچ ءَ درشان کاں۔ خواجہ آصف ءَ گوشتگ، پاکستان وتی تیوگیں طاقت کارمرز کنگ ہژدری نہ اِنت۔ افسوس، طالبان حکومت افغانستان ءَ دوبر تباہ کنگ ءَ اِنت۔ شنگکاری۔ شنگکاری ءِ وزیر عطا تارڑ ءَ وتی کلوہ ءَ گوشتگ، طالبان ءَ شواہد ءَ ابید سرحد پار ناشرکاری دارگ ءِ ضمانت نہ داتگ۔ آئی ءَ واضح کتگ، پاکستان ناشرکار ءُ آہانی حامیاں ہلاس کنگ ءِ واستہ کاروائی برجاہ داری۔ عطا تارڑ ءَ گوشتگ، مذاکرات ءِ واحد ایجنڈا پاکستان ءِ سرا افغان سرزمین ءَ ارش ءِ دارگ ءَ۔ زانگ بہ بیت، پاکستان ءُ افغان طالبان ءِ نیام ءَ استنبول ءَ مذاکرات بوتگ اَنت۔ پی ٹی I ءِ ڈل ءِ امیر جے یو آئی ءِ مولانا فضل الرحمان ءِ رہائش گاہ اسلام آباد ءَ گند ءُ نند بوتگ۔ گند ءُ نند ءَ انوگیں سیاسی جاورحال ءِ سرا گپ ءُ تران بوتگ۔ پی ٹی I ءِ ڈل پیسریگیں اسپیکر اسد قیصر، صوبائی صدر جنید اکبر، شہرام ترکئی ہوار بوتگ اَنت۔ جے یو آئی ءِ مولانا صلاح الدین ایوبی، جلال الدین ایڈووکیٹ، مولانا امجد محمود گند ءُ نند ءَ ہوار بوتگ اَنت۔ چیئرمین پی ٹی I barrister گوہر ءَ گوشتگ کہ الیکشن کمیشن ءِ گورا ہچ وڑیں اختیار نی کہ چیئرمین سینیٹ ءِ ریفرنس ءَ ابید ہچ سینیٹر ءَ نااہل بہ کن۔ سپریم کورٹ ءِ ڈن ءَ میڈیا ءَ چہ گپ کنان ءَ آئی ءَ گوشتگ کہ پشاور ہائی کورٹ ءَ سماعت معطل بیتگ، مروچی سپریم کورٹ ءَ اے کیس کالعدم قرار دیگ بیتگ۔ ہائی کورٹ ءَ ڈائریکشن شنگ کنگ بیتگ کہ دوئیں فریقین ءَ اش بہ کن ءُ فیصلہ نوں بہ کن۔ گورنر بلوچستان جعفر خان مندوخیل ءَ گورنر ہاؤس کوئٹہ ءَ بیوٹمز یونیورسٹی ءِ 13می سینیٹ دیوان ءِ سروکی کنان ءَ صوبہ ءِ درستیں پبلک سیکٹر یونیورسٹیز ءِ وائس چانسلراں کڈنی داتگ کہ آ وتی جامعات ءِ رینکنگ ءُ کارکردگی گہتر جوڑ کنگ ءِ واستہ ٹھوس گامگیج بزوراں، دانکہ یونیورسٹیز ءِ اسکورنگ 60 درسد ءَ چہ گیش بہ بیت۔ مستونگ ءِ دمگ دشت ءَ پولیس اہلکار موٹر سائیکل پچ گرگ ءِ کوشش کنوکیں ڈونگانی سرا تیرگواری کتگ، چرشی آسر ءَ یک ڈونگے ہما دمان ءَ بیران بیتگ، جبکہ دومی ٹپی۔ دوئینانی سیادی کوئٹہ ءِ دمگ سریاب کسٹم ءَ چہ گوشگ بیگ ءَ۔ لاش ءُ ٹپی ڈی ایچ کیو اسپتال مستونگ ءَ سر کنگ بیتگ اَنت۔ حب ءِ دمگ مدینہ کالونی ءَ ناشناسیں سلاہ بندیں مردمانی تیرگواری ءَ ورنائے بیران، لاش حب اسپتال ءَ سر کنگ بیتگ۔ پولیس ءَ ویل ذاتی دشمنی قرار داتگ۔